یو قوم باندې پیغمبر علیہ السلام او جبرائیل ورغلن، یو عجیبا زمیدارا کروندا اولی دیشولا، یو اوکڑے شوا پٹے تیار شو، تخم وروا چولے شو، اغسات زرغن شو، غٹ شو، پوخ شو، اورے بلی شو، دانے یو خوا بز بل خوا. عجیب واقع ہو پیورس کے کرل اور ایبلو سنبھالو نار سوشو. پیغمبر علیہ السلام دا جبرائیل نے تپوسکو دا کم خلق دا کم قسم زمیداری دا. جبرائیل علیہ السلام فرمائل وی دا خلق دا اللہ پلا کے خپل جان مال پیش گئی خرچ گئی دا غوی غنیتی و ثوابونا اغیل اللہ ترقی ورکی دا قشان تدا کرلی کی گی اور ایبلی کی گی. دا تخم دا آخرت پزمکہ کیوں کر لی چی اللہ دا خپل قبولیت و دا رحمت باران پیو کی فوراً زرغل شی اور مالکانو دا پارا دا فیدے دے نیک اعمال دا قشانتے مخی زیادی گی. دے عجیب واقعی نرستو پیغمبر علیہ السلام یو بل بد نصیب قوم اولی دا پسخت تکلیفونو کی مبتلا پزم کبان نے پڑم خپرات دی او دا سرون باندے غٹ غٹ کانی را پریوزی سرون چخلی شی کانے ارغڑی سر بیا روخ شی بیا والا غٹ کانے را خلاص شی بیا سر چخلی شی کانے ارغڑی بیا را شی سر میں دکی گئے بیا روخی گی. افسوس ہے اوکو بے جبرائیل دا کم بد نصیب خلق دیدوی دے دا صدا خوڑے را سخت را سرونا چخنے کی گی. جبرائیل و توی دا آغا خلق دی چی دا منزف پا وقت خوب ورشی و سر اولگئی منزن قضاشی نو سر آرام کئی نو سر چخنے کی گی زکا دا صدا سر تا ملاوی گی چی دا منزف پا وقت سر لگو لے دی خوب ورگ لے دی. دے نمخ کے پیغمبر علیہ السلام یو بل خوفناک واقع اولی دلا سخلق دی بربند ولار دی صرف شرمگاہ بانے سچلی ملے پرتی دی او دا زنگل واقع غنے کانی راٹولے غخوری او خیٹے ڈکی گی نا. وی جبرائیل دا کم خلق دی دا کم بد عمل صدا و تملاوی گی. جبرائیل و تیدہ اللہ محبوب دا آغا خلق دی چی دا خپل مال زکاة نور کئی زکاة ہم پا خپل خوری نو دا زکاة مال دا ورکولو شیرے دا خواللو ندے دوی خواللے دے دا نخواللو شیرے خواللے دے نو دا کانیو غنیمن زکر دوی خوری نو پس ادا کے والا کانی ورکی گی انگار و تخلے کے ورکی گی دام دا خوراک شد مخ کے ناری نزنانا جمشی ویلی مخ تے خکل خکل پاکیزا خوشبو یا خوراکو ندی مسالے مسالے پہ لگی دی خکل خکل خوشبو تے نخیجی بل رکھتا مردار امغ و خلا سخاب ہوئی کئی حکم و تکیگی دا کلے پخے پخے وخی دی خوشبو دا مسالو تی نروانی دی دا گا اخرے دوی ورزی دا بر نصیبا اگا مردار خوراک کئی سخاب وخی سخاب ہوئی والا گا خوری دا حالت چی پیغمبر علیہ السلام اولی دو نفرت ایتے اوشوے دا کم خلق دی دا کاروالے کئی. جبرائیل عرض کئی حضرت دا اغا خلق دی چے نکاح کرے بی بیانے موجود دی حلال جائز بی بیانے اغیل نورزی مرداروں پسی کر دی بے نکاح دا اغا خزی دی چے خپل خاوندان اشتا خپل خاوندان پزے پریخی دی پردوسروں پسی کر دی
حرام کارے پسی گردی نو دا غزنانا دی جتو لشپا پردو سڑو سرائی دا اغا ناری ندی جتو لشپا پردو خزو سرائی اللہ ور لدغ مرداری سزا ورک مخ کے پیغمبر علیہ السلام یو لو یک کند خوفناک اولی دا چھ پاگے کے اور بل لے لکا چھ دا اور ڈکی او کوئی شانتے دی او دا غی لمبے پورتا پورتا خیجی او پاگے لمبو کے بربند سری و خزے لمبے سر پورتا پورتا زی او واپس پدے اور کی ور پروزی پیغمبر علیہ السلام فرمائے ویدا کم خلق دی جبرائیل عرض کئی ویدا اوق زناکار ناری نو زنان دی جنا مخ کے دیولی لگ پدے اور کے خطا پورتا خیجی لمبے سر پورتا کی گئے و بیا راک کتا کی گئے پیغمبر علیہ السلام استغفار ہوئے مخ کے لارا مخ کے یو جاخے والا غن والا ونلا بیشمیر غنی لی پکے پدے لار چے سوخ زی نو دا ونلا مخ کی گی دے جامو نیرانی سی دا سر دا ویختو نیرانی سی بے جبرائیلا دا ونلا سنگلا جبرائیل و توید اللہ محبوبا ویداغا شکمار خلق دی دا دوی دا روح نا خدای دا قوونا جوڑا کرے تو تا گورا کہ پلارا بانی سوک زینو رانی سے مال حال تینا اخلی شکیئے مخ کے پیغمبر علیہ السلام یو بل یو سڑیے ہولی دو کمزورے ٹپ ٹپ دے او دا خشاک یو غٹ گیڑے تیار کرے دے اوچتئی نو نیش اوچتو لنو ورغ نور خشاکے پکے کے خود نو دا گیڑی یا نورم درن کو بیا اوچتئی نو اوچتی گن ورغ نورم پکے کے خود چو اوچتو لنیش نو نور نور خشاک پکے جمع کئی گیڑی نورم درن ای وی جبرائیل دا بے عقل سالی سوک دے جبرائیل وی دا اللہ محبوب دا غا خیانتگر سالی دے پردی امانتو نو سردی اغا نادا کئی نو نورم نخد کن اخلی نو چی اغا ورنکی نو نورم دخل کنو اخلی پدے حال کے حلاک شو مخ کے پیغمبر علیہ السلام بل نور خلقی اولی دل تدا حلق او دا وقت کی دا ولا پچڑو بانے والی کی گی وی جبرائیل دا دوی سے گناہ دا جبرائیل وی دا اغا فتنہ پرداز دا دروغ واعظان دی دروغ جن دا دوی پواز باندے پا مخلوق کے اختلافات را پیدا شو یو یو سر جنگئی بل بل سر جنگئی فسادات پیدا کر دا قیامت درد پورے دا دوی دا غلے با دقا سے پچڑو بانے کٹکی گی دا شنڈے دا وقی دا حلق دا غلے نے فساد دی پا غلے با سزا ورکی گی جزاء سیئت سیئت مثلها جسے کڑی اقا سے سزا ملاوی لگ مخ کے پیغمبر علیہ السلام روان دے سگوری و میدان دے دا سے دمگو دا دے میگو غن دے سورے دے پکے میگتن پزمکہ کی سورے دے دا میگو میگی سوری کی بسی دا غزین دا غوئی سر رووتا وپسے غویم رووتا غٹ سرب غٹ غٹ کری دی گیر چاپے را منڈے کے یووی بلوی خلق کوتا کوتا لاس کرے دے منڈے ہوئی نو واپس ومقہ زیل راشی کم سوری نچے روتے پاگے سر کی دی زور کی دیکھوئے خلق ہوئی ویز غلائی خلق دے وئی دے خلق وئی یو لوئے فساد جوڑ شوئے دی اے جبرائیل ادا کم معامل ادا جبرائیل و تعرض کئی ویدا مثال دا آگا کس دے چھ وڑا خلو لغٹ خبرے کئی وڑا خلو دا او خطرناک دا فتنے او دا فساد خبرت رو وطلا گیر چاپیر معاشرکی او فتنے جو رکھ للا
یو فساد پیدا کر اس دی وی معافی غوالم خپل خبره واپس اخلم واپس چرته غشتی شي پدغه خله کې دا خبره واپس نزی فساد جوړ کړی دی دے پخپل خبره پیمانه خو اس کی گنا تو خبره چې کینو سوچ کوا مخکې پیغمبر علیہ السلام روان دی یو ڈلے الی دلا چدا ہوئی دا خیٹے دا سے کٹ کٹ کلا گانی دی لکد شیشے پشانت صفا دی دن چپ کسی نخکاری غٹ غٹ ماران لڑمانان پکی دلر نخکاری او تمرا غٹ غٹ ماران لڑمانان چدا ہوئی دا وزن ڈلا سا دے کے ناستے پاسی دی نشی اچت شی خیٹے ڈیرا درانا دا مخ ترو گرجی گی لگ سات پس ہیبتناک شکل والا اسرارے او پدے خیٹا والا گردی چکھنے کئیے او دے شور او زوک جوڑ کی جڑا شورو کی وے جبرائیلا دا کم خلق دی وے دا اللہ محبوبہ دا سود خوار دی دا سود پیسے خوڑ لی دے خیٹا کے پرتی دا ماران لڑمانان تن جوڑ شوی دی نو دسود پیسہ ماران لڑمانان جڑی گی دے خیٹا کے دن دا دمرا فساد پیدا کرے دے مخ کے پیغمبر علیہ السلام روان دے یو ڈل رخل کو یولی دلا دا خلے دو خانو پشانتی دی فرشتے رازی دا خلے ولونی سی وی سیری سے غٹ غٹ انگارونا پکے ورواچی اگا انگارونا بیارے حلق کے دن تیرشی اور لان دیتے نہ اوزی اور چکل خلے کے انگار ورواچی اگا ساتم چگے ہوئی چلے کلمو کے دا انگار تیری کی بیان چگے ہوئی چلان دیتے نہ اوزی نو بیان چگے ہوئی وی جبرائیل دا کم خلق دی وی دا اگا خلق دی چلے یتیمان و مال خوڑا لے دی انگار تے جوڑ شوی دے پخیٹا کے پروت تے اوزی تے دا قیامت پورے دق عذاب و تے ملاوی گی مخ کے پیغمبر علیہ السلام دا زنانو یو لو یا ڈل اولی دلا پدے ازمک سینے لگی دلی دی او دا شان پہ گزارون پہ کوڑو بانی کی گی پرتیری نسکور پزمکا سینہ پزمکا لگے دے لینا دا بارا پہ دا کوڑو گزارو ندی وے جبرائیل دا زنانکن قوم دی وے دا اللہ محبوب دا اغا بدکار خزی دی چہ حرمونی بچی با تی پیدا شو اغا بے مرک رد حرامیان بچی با پیدا شو اغا بے وجن پیغمبر علیہ السلام مخ کے روان دی یوزے کی یو سو سڑی راجہ مکڑی شوی دی یو سڑی رانی ولی دی دا اڑخ دا وقت تی کٹ کی ولور کی و تی دا اخرا پا دنیا کی دی سنگ دا خلق و وقت خوڑے اخرا سا دا وقت اخرا غیبت با دکو دا غیبت والا دی قیامت پوری دا عذاب بیت المقدس طرف تا پیغمبر علیہ السلام ور نزدی کی گی یو زنانے اولی دلا خشتا ڈولے لباسے چھولے دی کلے کلے دا سرو سپینو کالی ور سر دی مخامخ شلا ویدا اللہ محبوب سرم لکشانتی خبر آتر دا لگی را تود روے پیغمبر علیہ السلام کو معصوم دے پردو خزو تو بالکل نگوری وے نکتل مخ کی روان شو جبرائیل و توئی ویدا اللہ محبوبو دے پی جندلا خزو سوکوا وے نما خو نا پی جندلا ما ندی کتلے
ویدا دنیا و پزیب و زینت کے تاترا مخامخ شلا کرے و سر یو خبرم کرے و لگ دے مورت کتلے نو امت بدے ٹول دنیا تمائے لو آخرت بتنا بالکل پاتے ہو جبرائیل ادا خبر خلاص کرے نوا کہ وہ بوڑھے مخ تراغ للا وے جبرائیل ادا بوڑھے سوکھنا وے امک دنیا دا وقتی پہ یو شکل کے رہا لوس پہ بل شکل کے رہا للا آلتا و تتاو نکتل نو اصلی شکل کے رہا للا دا دا دنیا شکل لے اول انسان تا دا دنیا دا سے مصنوعی شکل جوڑ کی دا دول مخ تراشی نو دا نیکان بندیان و تاو نگوری نو بیا دا مجبورین اصلی شکل کے راشی نو دا نیکانو تا نفرت نورم پیدا شی او کم حمت خلق اوی دا مصنوعی شکل تاو گوری دا دنیا دا خشت شکل تا عاشقان شی پلعنت کے گرفتار شی وی عیسیٰ علیہ السلام دنیا پدے شکل کی اولی دلا جزانے ڈیر ڈولے کرو مخامخ ڈیر ڈولے وا خشتلے باسو خوشا طرف تزڑے چھڑے جامے وی یو لاس اخکارا دے ڈیر خوش رنگ نکریزے پوری کڑی دی ڈول ڈالے پکڑے بلا سے پجاموں کے پٹکڑے دے اگر پوین سرو دے وہ عیسیٰ علیہ السلام وتے چے دنیا دا دو رنگی پریگ نہ کنا دا والے دا سکے نو دنیا و تاوی وے دے دنیا دار تا اول زخ پل مخ او خیما شاو تا نخیما نو زما پا دے ڈول ڈال بانے دے عاشق شی پا ما عاشق شی دے زما طالب شی او دا کم بندہ چے زما شاوی نا پا ما لعنت کی را نتختی زخ پل عاشق پا شورو کے پا ظاہری زینت باندے او پا دے نکریزو باندے دو کا کما بے ہوش ہے کما او بیا پا دے بلہ سے دا دے مرے نا اونی سما و مرے والا کٹ کما دا آغا پا وینو باندے دا دو املاس رنگین دے زما ہمیشہ دقا طریقہ دا مخ کے پیغمبر علیہ السلام تشریف اڑی وی جبرائیل علیہ السلام و تے چلی دا اللہ محبوبہ دنیا دی اڑی دا لکن دا دنیا با دقا عمر پاتی ری بڑے دا کرشا پا لگا خونے و تلی دی با دقا عمر پاتی بڑے دا مراکی گی مخ کے یو بڑا را گئی خیط رفتر آگئی وی اے محمد علیہ گدرے گا زمان خبر وورا پیغمبر علیہ السلام اونا کتن بیا دے گس طرف تراغے وی زمان خبر وورا پیغمبر علیہ السلام اونا کتن مخ کے لارا جبرائیل علیہ السلام و تویچ دا اللہ محبوب دا بڑا دے اونا پی جن دو وی پڑن بیدل چی دیار اخت تراغے دا دین یہودیت تے دے دویم طرف تا چراغے دا دین نصرانیت تے یو تا دے کتلے وے کبل تا دے کتلے وے امت با دے دوی طرف تا تلے وے الحمدللہ وے تاو تاو نکتل پیغمبر علیہ السلام مخ کے روان دے دا اور شغلی دی یو سرے دے چا دا غٹے غٹے شغلے دا اور را خطا کری دی پیغمبر علیہ السلام طرف تے راولی وی جبرائیل و تو اعوذ باللہ من الشیطان الرجیم وایا چی پیغمبر علیہ السلام اعوذ باللہ وی لور چو فکر لپی اگا شغل لال ٹولی ختم شوی اگا بدبخت سرے چی اوری را غرزا اگا نام او تختی دو وی جبرائیل وی دا شیطان و لعینو وی تے پریشان کولی ذہن در لبدلو دینا پس پیغمبر علیہ السلام یو میدان تورغی چپاغی کے دیر کجوری وی
پیدا اللہ محبوبہ کچھ دے دے کہ دو رکعت منزو کا دو رکعت منزو کو کہ فارغ شوی دا تپتہ لگی وی کمزے دی منزو کو وی نا نا پیجا نما شپر نمعلومی گی کمزے دی وی دا یسرب دی دے دے تب دا اللہ پا حکم تاسو حجرت کوئے مدینہ منورہ دا اگر وقت کی وقت یسرب وی مخ کے پیغمبر علیہ السلام تشریف اڑی دا مصر زمکہ راغ للا خوشبویانی شروع شلی وی جبرائیل دا خوشبو دی رخ کلی لگی دا کم زیدی وی دا دا فرعون دا لر یو خادمہ وا سرے والا گومنز کو او گومنز پرے وطن دا غی دا خلین بسم اللہ او وطلا وی دا فرعون لر وطوی چی خواہ زما پلار فرعون شتو تا دا بلچانو مخلی او اغا بیا فرعون قتل کل شہید اکللا دا دا غی دا قبر خوشبو دا سو قدم الوان دی لارن قلتے منزو کو ویدا کم زیلی ویدا مدین خار دی دا شعیب علیہ السلام او دا اغا زیلی توری سینا وادی سینا دا موسیٰ علیہ السلام پا دے دے کہ دا اللہ سر ہم کلام شوی دی بلا واسطے دا اللہ پاک سر خبر ہے تیری کلی دی دوارا کاتا منزی علتا مکو بیا مخ کلار ویدا کم زیدے دلتا لے کشا ویدا کم زیدے وی بیت اللحم یا روشلم دے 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 کہ عیسیٰ علیہ السلام پیدا شوی دی دلتا منزو کا ناسا پدا سے آوازو نے شروع شو الہ العالمین ما سر دے وعدہ کرے را ما سر دے عیشو دے عشرت دیر سا مانو نرا جمع شوی دی نو دا دے استعمال دا پارا خسوک نشتا نو شاہ بذر کمال سوک راولا ای بل آوازو پسو شو یو یو مسلمان ناری نزنان بطال راولم ای جبرائیل دا خبر دا چھا دی دا مخت چا خبر اکلی دا بیندل چا خبر اکلی ویدہ اللہ محبوب دا جنتو عیش و عشرت سامان تک جمع شوی دے اللہ تا درخواست کی جمال سوکرا والا اللہ وطی مومنان ناری نزنان بطال را والما جنت دے اللہ وصر خبر کی وی اللہ وعدہ کلی دے پورا کئی بدا وعدہ مخت چا لارا ندا سے سخابوی شورو شو او بیا آواز را رہی الہ العالمین عذابون و سامانون دیر را جمع شوی دی اکافر کم زیدی راولا یا اللہ وقتی کہ یو یو کافر ناری نزنان براولا ما وی جبرائیل علیہ السلام وی چی دادا دوزخ آوازو دوزخونم وی چی سے کافران راولا یا اللہ وقتی کہ دشمنان بطولتا لراولا مخ کے پیغمبر علیہ السلام یو ڈل اولی دا چی دا خلے دا شنڈے دا اور پا قینچے بانے کٹ کی گی وی جبرائیل دا کم خلق دی وی دا اغا خلق دی چی جاسوسی کئی مخبرین دی بادشاہان و امیران و تورزی او دا یو یو کس پا سربانے دا دروغ خبری و تکی دا بادشاہ پا والازبانے صداور کئی دا دروغ خبر کئی بادشاہ تو انہوں نے سلستا خلاف خبر کر دستا خلاف خبر کرے دا دا دنیا لگ گندے انام ولور کی گئے پا حکومت بانے خلق ویٹا کئی دا دا حکومت اغا جاسوسان دی مخی سکسانی اولی دل تامبے نکنے دی دا اقپل مخ پل سینہ دا اقوخی را شکی خوری فرشتے رازی دا اقوی دا بدن ٹکڑے کٹکی وطی دا اقرے وی جبرائیل دا کم وی دا غیبت والا خلق دی تر قیامت دا غکار بکی مخ کی یوڑا لولی دلا چی دا اقوی دا مخون تور دی اس طرح اشنی اشنی دی دا شنڈ اخکت پزمک پرتی دی پورتنے شنڈے پسر ورہ وڑے دلے دا وینی زوی دا غیر خلین جاری دی ٹول میدان اسخا کرے دی
وی جبرائیل دا کم خلق دی وی دا شراب خوار دی پا دنیا کی شراب سکی ورپسی بیو بل قومی ولیدو چه دا غوی دا خلی دا خنزیر پشان تیری دا جب شا تاولی دلی دی راخ کیشی پا عذاب که مبتلا دی وی جبرائیل دا کم خلق دی وی دا ستا دا امت اگر خلق دی چه دا دروغ و گواهی کئی طول روز پا قچرو که گرزی و رازه چه شهادت دلو کما مخیو دل دا زنانو یا اولی دلا دا اور کپڑی ہے دی او دا اور پا چابک والی کی گی او دا خد لکر سپو غاپیو چغی وی جاری وی جبرائیل دا سوک دی وی دا ستا دا امت اگا خدی دی چی پا ملی باندی ویر کئی ملو پس جرا کئی او دا اگا خدی دی چی خاوندان پازا بئی مخی او قوم باندی پیغمبر علیہ السلام ورک مخونه تور دی او پا دی سینه بانده دا اور تراخونه و تپراته دی دا تارکول و جامعه دی دا اور لمبی دی پی ویدا کم خلق دی ویدا گانه بجانه والا دی بی توبی مرشوی دی و سپوره توبه ندیست دی موسیقه والا دی مخی بلا دل اولی دلا پا اور کس وزیگی بیا جندی کی گی بیا سوزیگی ویدا کم خلق دی ویدا دا مور پلار نافرمان خلق دی مور پلار خفکولا غیل بیزر سوزو اوز بدویم سوزیگی مخی یو جماعت یو دل بلا اولی دلا فرشتی را دیو پچارو زبحکی علالیه او دا دے مرین صحابت بودارا بھی نروانی گی مرشی بیا جندی شی بیا لالی بیا لالی وی جبرائیل دا کم خلق دی وی داستا دا امت قاتلان دی دا غا اجرتی قاتلان دی نا حق قتلو نکی ندق سفرشتی رازی و علالی دا سم پکشتو او سم توبه سی دا اسی بیسا کار نکو خویارش نارا پارا کل کل وجل کو دا سے خلق مشتا توبہ میں اس تیرا خوچہ تا پیخشی آرشنا دا پارا ویل قیامت پر ازبان فرشتے بے علالی بیا جندی کی گی بیا علالی مکہ یو بلہ ڈالولی للا درانہ درانہ غرونہ دی او دا غیر لان دی دا خلق پکی چکھنی کی گی ویدا کم خلق دی ویدا غا غرور و تکبر والا خلق دی چه پا دنیا که زان تسوی نو دا دی غط و غط و کانو لان دی اللہ چخنی کئی یو زیتا پیغمبر علیہ السلام ورغی سخلکی اولی دن تفسیر ابن کثیر لکی یو جماعت دا بنی اسرائیل دا یہودیانو چی دا عام بنی اسرائیل دا گمراہے او بدعملین تنگ شو چی اگوی پیغمبرانم وجل نو دیکھ یو ڈل دا بنی اسرائیل نیکانو دا دے بدعملون تنگ شو دولس قبائلو کی یو قبیل را اوی دعاو که یا اللہ من دا دے ناکار خلکونا لر چرتا بوزا چرتا لرم اصوا او پا دین باندے پوخوالے و پوخ عمل را نصیب کی اللہ پا خپل قدرت کاملہ باندے دا یو نیم کال پا مسافت باندے مشرق بعید تا چرتا لر لر بوطلن تا تولی دنیا نے کٹ کرن او بیا پا آغد ہے کہ خاص عبادت کے خالص عبادت کے مشغول دا شب معراج کے پیغمبر علیہ السلام پدغ میدان بانے اللہ پاک وروستو دا ٹولی دنیا نزان لکت شویو علاقہ دا کہ پیغمبر علیہ السلام دا غزیت ورہوی دے خلق سر ملاقات اشو پیغمبر علیہ السلام دا قرآن سورتو ندویتا اخول
دین تپوس کئی دا ناپ تول سا انتظام دا سرشتا ستاسو سر معاش ذریعہ شتا ویدے خلکو تی چی دا ازمکا دا منگے کرو او چی کل غلط تیار شی ڈیریو لگے گی دا ہر سری چی سمر ضرورتی دے دے نہ غلط اڑی نو منگ ناپ تول سکو منگ ناپ تول نکو بس پپٹی کی غلط رتے پھر چا سونا پکاری اڑی تول نکو پیغمبر علیہ السلام سے تپوس کو تاسو چتا دروغ وائے وے نا کمنگ کے کم یو کس دروغ وے آسمان نہ اور راشی ہوگا اس وجہ ختم شی نو منگ دروغ نہ وایو وے دا کورونا رٹول یو شانتی دا والے وے دے دا پارا چی یو پبل بانے منگ لویو لکو ٹول یو شانتی دا ہر کور مخ تا قبر دے وے دا والے وے دے دا پارا چی دا کور روزم چی دا میں پلار دے دا میں نکلے دے مر شوے زب امرم مرگ زانتا ار وقت یادو شب معراج نے چی پیغمبر علیہ السلام وافت شو اللہ و آیات رو لے گا ومن قوم موسیٰ امت یهدون بالحق و به یعدلون مدغ اشپا کے پیغمبر علیہ السلام دی سرہم ملاقات اوشو دیدنی والا ورکا مخ کے